مان اهو چوڻ لڳس، سائين مير صاحب! چئني تسبين جي ٽائيم تي اها شيدياڻي هئي، پر جنهن مهل مراقبو ڪيئي ۽ مراقبو اسان کي ڪرائين، اسان اکيون پوري تصور ڪيوسين ته اها ته هئي ڪانه ڪا هڪڙو نوراني چهري وارو هو، جنهن جو چهرو اسان ڏسي نه سگهيوسين، اسان بيهوش ٿي ويا آهيون. ۽ رڳو بيهوش ڪونه ٿيا آهيون، اسان جو قلب جاري ٿي ويو آهي. اسان جو قلب به الله الله پيو ڪري. مير صاحب مريد ڪونه هو، انهي جو انهي ٽائيم تي ٻچا ٻار وٺي حضرت روضي ڌڻي جي دربار ۾ انهن ناهين جي ڳوٺ ۾ آيو آ، جنهن مهل انهن مايون بيبيون سڳوريون پير سائين روضي واري تي نظر پئي، مير ڄام کي چيو اهو ئي جوان هو جيڪو اسان مصلي تي ڏٺو هو. سڀئي چئو صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا. ٿورو جوش ڏيکاريو، جوش ڏيکاريو صلي الله. الله جي ٻانهن کي منهنجا دوست عزيز الله تبارڪ و تعالي طاقت ڏني آ جو ڪٿي به ڪو الله وارن سان تعلق جوڙيندو آ. جيئن ته توهان بجلي جي تار جو ڪرنٽ ملائيندا هو، منهنجا دوست ڀلي سئو ميل هجي، هزار ميل هجي، پر جي تار ٽٽل ڪٿي به ڪانهي ڪا ته بجلي پهچي ويندي آ. اولياء الله سان به ماڻهو جڏهن نه پنهنجو ڪرنٽ ملائيندا هن، تعلق جوڙيندا هن ته خدا جا ولي ان پنهنجي تعلق واري کي نوازيندا آهن. حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه تڏهن فرمايو آ ته قيامت تائين سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه ارشاد فرمائن ٿا، قيامت تائين الله جي ولين جو فيض هلندو رهندو، پر درجي بدرجي ڪن جو سئو سال، ڪن جو 200 سال، ڪن جو 300 سال، ڪن جو 400 سال، ان کان پوء فيض پورو ٿي ويندو آ. پر حضرت غوث پاڪ فرمائن ٿا، مون سان الله جي ڀلائي آ، الله جو مون سان وعدو آ، عبدالقادر تنهنجو فيض قيامت تائين جاري رهندو. پاڻ قصيده غوثيه ۾ فرمايو اٿن نه ته الله جي ولين جا مرغ، مرغ سنڌي ۾ اسان جي معنيٰ ڪيون معنيٰ پکي يا ڪڪڙ جيڪو ٻانگون ڏيندو آ، پاڻ فرمائن ٿا ٻين جا پکي ٻولي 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 ٿڪجي پئي بند ٿي ويندا، منهنجو مرغ قيامت تائين ٻوليندو. هي غوث پاڪ رضي الله تعالٰي عنه جو ارشاد آ. هڪڙي ماڻهو غوث پاڪ کان پڇيو آ، سهڻا عبدالقادر جيلاني توهان کي معلوم ڪيئن ٿيو ته مان ولي آهيان؟ پاڻ کي به محسوس ٿئي، اهو اوهان کي ڪيئن محسوس ٿيو ته مان ولي آهيان؟ حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، هڪڙي ڏهاڙي مان ڳوٺ جي ٻارڙن سان ننڍڙن سان راند کيڏڻ جي لاء پنهنجي گهران نڪتس، منهنجي عمر جا چار پنج سال ننڍا وڏا ٻارڙا مان به انهن سان گڏ. حضرت غوث پاڪ فرمايو، جيئن جو گهر کان ٻاهر نڪتاسين ته پويان سڏ ٿيو، او عبدالقادر! مون بيهي ڪري پوئتي واجهايو، ڪنهن مون کي سڏ ڪيو. حضرت عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مون پوئتي جو واجهايو ته هڪڙو ڍڳو هو، ڍڳو. توهان لاڙ جا ڍڳو چوندا آهيو، اسان ڏاند چوندا آهيون. سمجهو ٿا نه؟ ڀلا توهان جي لاڙ جا ڏاند ڳالهائيندا آهن؟ ڍڳا ڳالهائيندا آهن بابا؟ ڀلا لاڙ جا ماڻهو ڳالهائيندا آهن؟ ڳالهايو ڪونه ٿا. ڪم ته ڍڳن وارا ٿا ڪيو. لاڙ جا ماڻهو ڳالهائيندا آهيو نه؟ ڳالهايو ڳالهايو. ٻڌايو ڏسان ته سهي. ڍڳا ته نه آهيو نه؟ حضرت عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مون پوئتي واجهايو ته ڍڳو بيٺو آ. ان ڍڳي مون کي چيو، سهڻا عبدالقادر! الله جي ذات بابرڪات توکي راند روند لاء پيدا ڪونه ڪيو آ، الله توکي پنهنجي عبادت لاء پيدا فرمايو آ. حضرت پيران پير رحمة الله عليه فرمائي ته مان ننڍڙو هوس، اڃا شعور واري حياتي ڪانه هئي. ٿڪي جو ڳالهائو ٻڌم ته مون کي ٿورڙي دهشت ٿي ته الائي جن آ، الائي ڀوت آ، ڀلا ڍڳو ٿو ڳالهائي پيو. ٻارڙن کي ڇڏي وٺي ڊوڙيس ته وڃي اما کي ڀاڪر پايان، اما کي خوف جي حالت ۾ ٻڌايان ته اما هي ڇا ڳالهه آ. گهر جو اچان ته اما گهر ۾ ڪانه هئي، ناني سائين جي گهر ويل هئي. گهر جو خالي ڏٺم، منهنجي دل جي مٿان دهشت پيدا ٿي. مون چيو ته گهر جي ڇت تي چڙهي وڃان، زمين تي هوندس ته اهو ڍڳو وري ايندو، تنهنجي ڪري پاڻ فرمائن ٿا، جيئن جو مان گهر جي ڇت تي چڙهيس، ڇت تي چڙهي مان هيڏي هوڏي نهاريو، اتفاق سان منهنجي نظر مڪي شريف جي شهر ڏانهن هلي وئي. ڏهاڙو نائين ذوالحج جو هو، مون پنهنجي اکين سان بغداد جي شهر مان گهر جي ڇت تان عرفات ۾ حاجين کي احرام ۾ ڏٺو. سڀئي چئو سبحان الله. سامهون نظر ڪيان ته مون کي ڪعبة الله به نظر پيو اچي. مون دل ۾ سوچيو ته هي جن ڀوت جي ڳالهه ڪانهي هي ڪا ٻي ڳالهه آ. هيٺ لهي آيس. اما سائڻ کي اچي ٻڌايم، اما هي حال آ. منهنجي اما سائڻ عارفه عابده زاهده هئي. فرمائڻ لڳي، او منهنجا ٻچڙا عبدالقادر جيلاني! مون کي جنهن شيء جي توقع هئي، جيڪا شيء مان محسوس ڪندي هيس ته الله جي ذات تو تي ڪرم فرمائيندو، سو ان ڪرم جي شروعات ٿي چڪي آ. الله جي ذات تنهنجو نالو ولين جي جماعت ۾ لکي ڇڏيو آ. سبحان الله زور سان کلي چئو سبحان الله. حضرت غوث پاڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ان کان بعد ۾ منهنجي اما مون کي تاڪيد سان مدرسي ۾ موڪلڻ شروع فرمايو. مان مدرسي ۾ تاڪيد سان ويندو هوس ۽ وري مون کي ٻئي نموني سان به معلوم ٿيو ته مان الله جو ولي ڪيئن آهيان. پاڻ فرمائن ٿا هڪڙي ڏهاڙي سيپارا يا قاعدو جيڪو مدرسي ۾ پڙهايو ويندو هو، اهو کڻي مدرسي ڏي وڃان پيو، گهر کان ٻاهر نڪتو آهيان، مون کي الله جا ملائڪ نظر آيا، اهي الله جا ملائڪ ماڻهن کي چون پيا، پري ٿيو، پري ٿيو، پري ٿيو، الله جو ولي ٿو اچي. ان ملائڪن جي چوڻ سان الله جي مخلوق ماڻهو رستو ڏيندا ويا، پري ٿيندا ويا. مان جيئن جو مدرسي ۾ ويس ته جيئن توهان هي هزارين ويٺا آهيو، ائين مدرسو ڀريو پيو هو، استاد ويٺا ها، شاگرد ويٺا ها. اتي به اهي ٻئي ملائڪ مون کي نظر آيا. استادن ۽ شاگردن کي چون پيا، جاء ڏيو، جاء ڏيو، جاء ڏيو، الله جو ولي ٿو اچي. ڀلي ڄايون مائرون صديون صالحن محشر جي ميدان ۾ انهن ناج ملن باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. جنهن کي الله گهرندو آ نه سهي. ته منهنجا دوست عزيز ان کي الله تعاليٰ جي ذات بابرڪات ننڍڙائي ۾ ئي پنهنجي ولايت جي مقام تي عطا فرمائيندو آهي. حضرت روضي ڌڻي رحمة الله عليه پاڻ فرمائن ٿا پيا، خليفي صاحب رحمة الله عليه لکيو آهي ته مان ننڍڙو هيس، اسان جي برادر ۾، اسان جي خاندان ۾ اسان جو هڪڙو مائٽ هو، نوجوان ڇوڪرو غائب ٿي ويو. لڀي نه پيو، مان ننڍڙو هجان. پاڻ فرمائن ٿا ته اسان جي ڳوٺ جون جيڪي بي بي صاحبائون هيون، ڪا ماسي، ڪا پڦي، ڪا مامي، ڪا چاچي، پنهنجي خاندان جون، اها مون ننڍڙي کي ڪلهي تي کڻي ۽ مون کي چونديون هيون، محمد راشد هٿ کڻ ته اسان جو ويل ماڻهو موٽي اچي. پاڻ فرمايو ٿا منهنجي زبان مان نڪري ويو ته مٺا لولا ڪانگن کي کارايو توهان جو ٻار موٽي ويندو. ائين منهنجي زبان مان نڪري ويو ته مٺو لولو، لولو سمجهو ٿا؟ ماني به خبر ڪانهي مٺي ماني. چئي ته مون جو ائين زبان مان نڪري ويو ته مٺي ماني پچائي آهيان ننڍڙو مون کي ڪلهي تي کڻي گهمائڻ پيو چون پيو دعا ڪر منهنجي زبان مان نڪري ويو ته مٺا لولا ٺاهي مانيون ٺاهي ڪانگن کي کارايو هنن دير ڪانه ڪئي اسان جي مائٽ کي گم ٿئي سال گذري ويو هو اسان جي مائٽن ماين جلدي مٺي ماني پچائي ٽڪرا ٽڪرا ڪري ڪانگن کي کارائي شام جو ڏسو اهو شاهه صاحب کلندو پيو اچي. الله جي ولي جي زبان مان جيڪا شيء نڪرندي آ سو ٿي ويندو آ. الله جو ولي جيئن فرمائيندو آ تيئن ٿي پوندو آ. حضرت غوث اعظم رضي الله تعالٰي عنه فرمائيندا ها، وما منها شهور او دهور تمر وتنقضي الا اتيٰ لي الله تعالٰي مون کي اهو مقام عطا فرمايو آ. سال گذرندو آ، مون وٽ سلام ڪندو آ، مهينو گذرندو آ، مون وٽ سلام ڪندو آ، هفتو گذرندو آ، مون وٽ سلام ڪندو آ، سج اڀرندو آ، مون وٽ سلام ڪندو آ، سج لهندو آ، مون وٽ سلام ڪندو آ. اهي سڀئي شيون جو ڪجهه ان هفتي ۾، مهيني ۾، سال ۾ جو ڪجهه ٿيڻو هوندو آ، الله جي فضل ڪريم سان سڀ ڪجهه مون کي معلوم هوندو آ. اي ڪڙي شريف جا مسلمانو مون کي جواب ڏيو الله جو ولي سچو آ يا ڪوڙو آ؟ هٿ مٿي کڻي ٿا چئو پوء غوث پاڪ ڪوڙ ته ڪونه ٿو هڻي نه. پاڻ فرمائن ٿا، وما منها شهور او دهور مهينو هجي چاهي زمانو هجي، تمر و تنقضي گذري وڃي يا اچي، الا اتيٰ لي مگر مون وٽ ايندو آ ۽ وتخبرني ۽ مون کي اچي اطلاع ڪندو آ، ٻڌائيندو آ ته ڇا ڇا مون ۾ ٿيڻو آ. مان عبدالقادر جيلاني کي الله جي فضل و ڪرم سان سڀ ڪجهه خبر هوندي آ. منهنجا دوست عزيز! غوث پاڪ رضي الله تعالٰي عنه جو تمام مقام مٿانهون آ. حضرت پيران پير رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات جي مقام کي، مرتبي کي، شان کي، مان کي ڪو به نه ٿو منهنجا دوست حد تائين پهچي سگهي. الله جي ذات بابرڪات کي خبر آ ته غوث پاڪ جو مقام ڪيترو آ. هيڏي نهاريو. نقشبندي سلسلي جو بزرگ آ حضرت امام رباني مجدد منور الف ثاني ڏاڍو چئو سبحان الله جنهن جي ڄمڻ کان اڳ ۾ ڪيترن ولين بشارتون ڏنيون هون ته الله جو ٻانهو اچي ٿو پاڻ خير جو آيا. ۽ پاڻ تجديد جو ڪم ڪيائون، دين کي نئون سر جان بخشيائون، جيڪا خدمت امام رباني جي آ پنهنجي دور ۾ مثالي خدمت آ. انهن پنهنجي مڪتوبه شريف ۾ لکيو آ، مون پڙهيو آ ۽ اها مڪتوبات مون وٽ موجود آ. حضرت امام رباني رحمة الله عليه فرمائن ٿا ته مون کي الله تعاليٰ ولايت جا سڀئي درجا ڏنا. جيڪي به ولايت جا درجا هن، اهي سڀ جو سڀ مون کي الله پاڪ درجا ڏنا، پر هڪڙو درجو آهي محبوبيت جو. سبحان الله. ڇا ڪهڙو درجو آ ڀا؟ اهو مون کي نه پئي مليو. منهنجي تمنا هئي، تڙپ هئي ته مون کي جيڪر الله تعاليٰ جي ٻيا درجا ولايت جا ڏنا آهن، ايئن محبوبيت جو درجو به الله تعاليٰ عطا فرمائي. منهنجا ڀاء چون ٿا ڪيترا ڏهاڙا امام صاحب لکي ٿو امام رباني ڪيترا ڏهاڙا منهنجي تمنا هئي دعا ڪندو هوس الله پاڪ وٽان اهو محبوبيت جو درجو ڪونه پئي مليو. هڪڙي ڏهاڙي منهنجي مٿان بغداد واري شهنشاهه حضرت عبدالقادر جيلاني جي روح کي رحم آيو. ان الله جي درگاهه ۾ منهنجي سفارش ڪئي مون کي محبوبيت جو درجو ملي ويو. پاڻ فرمائن ٿا، مان مرهون منت آهيان بغداد واري سرڪار جو، جنهن جي دعا سان، جنهن جي سفارش سان مون کي جنهن شيء جي تمنا هئي، اها سالن کان نه پئي ملي، الله پاڪ جي درگاهه مان مون کي محبوبيت جو درجو پيران پير جي روح جي سفارش سان مليو. زور سان چئو سبحان الله. کلي چئو سبحان الله. آء توکي هڪڙو ٻيو به واقعو امام رباني جو ٻڌايان. امام رباني پيران پير جي ڏس ڪيئن ٿو تعريف ڪري پيو. اڄڪلهه ماڻهو بيوقوف آهن جيڪي چوندا ابا نقشبندي گهٽ آ، قادري گهٽ آ، سهروردي وڌ آ، چشتي وڌيڪ آ، فلاڻو هي آ. نه منهنجا ادا انهن سڀني بزرگن جو طريقو پنهنجي پنهنجي جڳهه تي مقام ۽ مرتبي وارو آ. اسان اهل سنت وارا گهٽ چوڻ وارا ته آهيون ئي ڪونه. منهنجي محبوب روضي واري ڇا فرمايو آ ٻڌايان؟ پاڻ فرمائن ٿا ڪسر ايڪ در لک ڪوڙي تنهن کي ڳڙکيون جا ڏانهن ڪيان پرک ته تا ڏانهن ساجن سام هو. حضرت پير سائين محمد راشد رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ائين سمجهو هڪڙي ماڙي آ، ائين سمجهو هڪڙو بنگلو آ، ائين سمجهو هڪڙي محلات آ، ان محلات ۾ توهان اسان سڀني جو محبوب ويٺو آ. اسان جو توهان جو سڀني جو محبوب ان محلات ۾ ويٺو آ. محبوب سڀني جو هڪڙو آ، چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. پر ويٺو ڪاٿي آ؟ ان محل ۾ ويٺو آ، ماڙيء ۾ ويٺو آ، بنگلي ۾ ويٺو آ. پر هاڻي خلق چارئي طرف ڦري پئي آ، ان دلبر جي ديدار جي لاء. شاهه صاحب جو شعر فرمائن ٿا ته ڪسر هڪ در لک کوڙي تنهن کي ڳڙکيون، بنگلو ته هڪڙو آ، ماڙي ته هڪڙي آ، پر ان کي ڪا هيڏئون دري آ، ڪا هيڏئون دري آ، ڪو هيڏئون دروازو آ، ڪو هيڏئون روشندان آ. چارئي طرف ان کي روشن دان آهن. هاڻي ٿو چوي جا ڏهون ڪيان پرک ته تا ڏهون ساجن سام هو. ان محبوب جو جمل ديدار ڪبو آ ۽ ديدار جي لاء اچبو آ ته جيڪو الهندي پاسي بيٺو هوندو اهو الهندي دريء مان ڏسندو، جيڪو اوڀاران بيٺو هوندو اهو اوڀاري دريء مان ڏسندو، ڏکڻي پاسي وارو ڏکڻي پاسي کان ڏسندو، اتر پاسي وارو اتر کان ڏسندو. محبوب هڪڙو آ پر دريون کوڙ هن. او منهنجا دوست عزيز پيسي روزي وارا فرمائن ٿا، اهڙي طريقي سان الله جي ولين کي جيڪو فيض ملندو آ، سڀني جو محبوب مديني وارو سائين آ. آمنه جو لال آ، ان وٽان فيض سڀني کي ملي ٿو، پر پاڻ فرمائن ٿا، ڪنهن کي ڪنهن جي در تان، ڪنهن کي ڪنهن جي در تان، ڪنهن کي ڪنهن جي در تان، مان محمد راشد کي عبدالقادر جيلاني جي در تان. جنهيء کي جتان پرينء پاڻ پسايو، تنهيء کي تتان ليئا. سبحان الله ته چئو. جنيء کي جتان پرينء پاڻ پسايو. محبوب جنهن کي جتان ديدار ڪرائي، اوڀاري دري مان ڪرائي، ڏکڻي مان ڪرائي، اتريء مان ڪرائي، الهنديء مان ڪرائي، دلبر ديدار جنهن به دري مان ڪرائي، جنيء کي جتان پرينء پاڻ پسائيو، تنيء کي تتان ليا پائڻ آيا. جنهن کي جتان ديدار ٿيندو آ، اهو ليئو، ليئو سمجهو ٿا؟ انهي کي سنڌيء ۾ ليئو چئبو آ. حضرت روضي وارا فرمائن ٿا، جنهن کي جتان پرين پاڻ پسايو، پرين جنهن کي پاڻ پسائيندو آ، اتي ليئو پائيندو آ. منهنجا دوست عزيز توهان جا به مرشد هوندا، اوهان اتي ليئا پائيندا آهيو. حضرت حافظ صاحب ليئا خليفي محمود جي روضي تي پيو ڪري پيو. حافظ صاحب کي جيڪڏهن ڀلائي ٿي آ ته حضرت خليفي صاحب رحمة الله عليه وٽان ٿي آ. حافظ صاحب ليئو ايڏهين پائيندو ته مون کي فيض اتان مليو آ. خليفو صاحب وري ليئو روضي ڌڻي ڏي پائيندو. جنيء کي جتان پرينء پاڻ پسايو، تنيء کي تتان ليئا پائڻ آيا. جنهن کي جتان به فيض ملندو آ، اهو اتي جهونڪي جهونڪي ڏسندو آ. حضرت امام رباني جو هڪڙو واقعو ياد آيو توکي ٻڌايان ته اهو بزرگ نقشبندي سلسلي جو ڇا ٿو چوي. خبردار متان چوي فلاڻو گهٽ فلاڻو وڌ فلاڻو گهٽ فلاڻو وڌ. اسان جي لاء سڀ الله جا ٻانها ڪامل آهن. سڀ متحد الوجود آهن. سڀني جو وجود هڪڙو ئي آ. سڀني کي جيڪڏهن فيض ملي ٿو ته پاور هائوس سڀني جو هڪڙو آ. ڪڙي ۾ جيڪا بجلي آ، بدين واري بجلي آ، حيدرآباد واري بجلي آ، منهنجا دوست عزيز ڪٿي جي به بجلي آ، پاور هائوس هڪڙو آ. منهنجا دوست اولياء الله جو پاور هائوس گنبد خضرا آهي. رسول الله جو باغ مدينو شريف آ. گنبد خضرا مان اهي لائنون نڪرن ٿيون پيون. منهنجا دوست عزيزو سڀئي لائنون پنهنجي پنهنجي جڳهه تي منهنجا ڌاء فيض پڄائن پيون. ان شاء الله تعالي اهو فيض جو مرڪز قيامت تائين جاري رهندو. امام رباني رحمة الله عليه جا ٻه صاحبزادا خواجه محمد معصوم ۽ خواجه محمد سعيد ٻئي ڪامل اڪمل ولي ها. اهي لاهور ۾ پڙهندا ها. شيخ محمد طاهر وٽ، نالو ياد ڪجو، محمد ڏاڍي چئو لاهوري ۽ وڏو عالم هو. محمد طاهر لاهوري وڏو عالم هو. اهي ٻئي صاحبزادا امام رباني اتي ڇڏيا ته بابا انهي وڏي عالم وٽ پڙهو. مدرسي کي موڪل ٿي. صاحبزادا جڏهن پنهنجي گهر سرهند شريف روانا ٿيا ته استاد کي چيائون، استاد جيڪڏهن نه توهان اسان سان گهر گڏيا هلو، اسان جي دعوت کائو ته اسان کي خوشي ٿيندي. استاد چيو، ٺيڪ آ بابا، توهان جي والد جو نالو تمام وڏو آ. امام رباني علم جي لحاظ سان، ڪرامت جي لحاظ سان، ڪمال جي لحاظ سان، ڀلا انهي بهاني توهان جي دعوت به کائيندس، توهان جي والد سان به ملاقات ٿيندي. اهو حضرت شيخ لاهوري محمد طاهر لاهوري لاهور منجهان سفر ڪري سرهند شريف پهتا، ان زماني ۾ ملڪ هڪڙو هوندو هو. هندستان پاڪستان ته پوء ٺهيا، هاڻي 47 ۾ ٺهيا. جنهن مهل حضرت شيخ طاهر رحمة الله عليه سرهند شريف پهتا، امام رباني هن جو تمام گهڻو آئو ڀڳت ڪيو، خدمت ڪئي، مانيون کارايون، رات جو تمام گهڻي احترام سان ڪچهري وچهري ٿي، سائينء کي بسترو ڏنو تان صبح آرام ڪيو، پاڻ وڃي ستا. صاحبزادا پنهنجي والد صاحب جي خدمت ۾ آيا، بابا اهو اسان جو استاد آ، ڏاڍو شفقت سان، محبت سان، پيار سان پڙهائيندو آ، وڏو عالم آ. امام رباني فرمايو، ابا عالم وڏو آ، عالم تمام وڏو آ، پر هڪڙي ڳالهه ٻڌايانو ته ڪهڙي؟ چي توهان جي استاد جي پيشانيء تي لکيو پيو آ شقي بدبخت. سڀئي پڙهو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا دوستو عزيزو مسلمان ڀائرو. جنهن مهل حضرت امام رباني مجدد منور الف ثاني فرمايو، اما توهان جو استاد عالم ته وڏو آ، بزرگ ته وڏو آ، پڙهيو لکيو تمام گهڻو آ، قابل گهڻو آ، پر مان هن جي پيشانيء تي لکيل ڏٺو آ، شقي معنيٰ بدبخت. صاحبزادن چيو، بابا! اسان جي باپ استاد جي پيشانيء تي جيڪڏهن بدبخت لکيل آ ته الله جي درگاهه ۾ توهان مقبول آهيو، اسان جي بابي جي لا دعا گهرو ته اسان جي استاد جي لا دعا گهرو ته الله تعاليٰ اهو بدبخت ڊاهي نيڪ بخت لکيس. هي جيڪو واقعو مان ٻڌايان ٿو سو قصو ڪهاڻي ڪونهي. حضرت علامه قاضي ثناء الله پاڻي پتي تفسير تفسير مظهري ۾ اهو واقعو لکيو آهي. جيڪو تفسير مظهري ديوبندي به قبول ڪندا آهن ته وڏو سٺو عالم لکيو آهي ۽ وڏي عالم جو لکيل آهي. تفسير مظهري معتبر تفسير آهي. هي واقعو انهي ۾ لکيل آهي. ٻنهي صاحبزادن پنهنجي والد جي قدمن کان پڪڙيو، بابا سائين توهان دعا گهرو اسان جي استاد جي پيشاني تان شقي ڊاهجي وڃي ۽ سعيد لکجي وڃي. امام رباني مجدد منور الف ثاني فرمائن ٿا، ابا! مان لوح محفوظ ۾ ڏسان ته يا تقدير ميٽبي يا ڪانه ميٽبي. سبحان الله. لوح محفوظ ڪو زمين تي ته ڪونهي نه. لوح محفوظ است پيش اولياء آنچ محفوظ است محفوظ از خطا. لوح محفوظ ۾ ڪا به خطا ڪانهي ڪا، ان ۾ ڪا به غلط ڳالهه لکيل ڪانهي ڪا. سڄي جهان جا فيصلا الله تعاليٰ لوح محفوظ ۾ لکي ڇڏيا آهن، پر عارف رومي رحمة الله عليه چوي ٿو ته اهو لوح محفوظ الله جي ولين جي اکين جي آڏو هوندو آهي. امام رباني فرمايو، بابا! مان ڏسان تقدير آهي ٻه قسم، هڪڙي معلق ٻي مبرم. معلق ان کي چئبو آ ته جيڪا ڪنهن نه ڪنهن وسيلي سان، دعا سان، خير سان، صدقي سان، خيرات سان، درود پڙهڻ سان، ڪنهن نه ڪنهن طريقي سان اها دعا جيڪا معلق آ سا الله تعاليٰ مٽائي ڇڏيندو آ. پر ٻي هڪڙي تقدير آ جنهن جو نالو آ مبرم، اها ٽرندي ئي ناهي. ڇا به ٿي پوي، بس اها ٽرندي نه. بيهو مان ڏسان توهان جي استاد جي لاء جيڪو تقدير ۾ لکيل آ بدبخت، اها ڏسان ته تقدير ڪهڙي آ. سڀئي سبحان الله ته چئو. الله جو ولي ائين پيو ڳالهه ڪري جهڙو پنو ڪاغذ کيسي ۾ پيو هجي ته ڪڍي مان ڏسان ٿو، ڏسي وري لوح محفوظ ۾ پيو. جيڪو ڪروڙين ميل هتان کان پري آ. صاحبزادن چيو، بابا توهان ڏسو، حضرت امام رباني مراقبو ڪيو، مراقبو ڪري پاڻ مراقبي کان ٿورڙي دير کان پوء فارغ ٿيا، فارغ ٿي فرمائڻ لڳا، ابا توهان جي استاد جي تقدير مبرم آ، اڻ ٽر آ، ٽرندي ڪانه، الله تعاليٰ هن کي بدبخت لکيو آ، اهو ٽرندس ئي ڪونه. صاحبزادا قدمن ۾ چنبڙي پيا، بابا سائين ڪو طريقو ڪڍو، او بابا سائين ڪا دعا گهرو، بابا سائين ڪو طريقو هجي، اسان جو استاد آ، وفادار آ، ڏاڍو قابل آ، اسان سان شفقت سان پيش ايندو آ. امام رباني مجدد منور الف ثاني، هيڏي غور ڪجو، پاڻ فرمائن ٿا، بابا! هائو، مون کي هڪڙي ڳالهه ياد اچي وئي آ، اها هيء ياد آئي آ ته عبدالقادر جيلاني فرمائيندو آ ته ڪنهن جي تقدير مٽجي ڪانه سگهندي آ، پر اڻ ٽر تقدير مان عبدالقادر جيلاني سان به مٽجي ويندي آهي. جي ڪري مان امام رباني پيران پير جي وسيلي سان دعا گهران ٿو، انشاء الله تعاليٰ توهان جي استاد جي پيشانيء تان غوث الاعظم جيلاني جي صدقي سان اها بدبختي مٽجي ويندي ۽ نيڪ بختي لکجي ويندي. منهنجا دوست ٿوري دير کان پوء امام رباني کلڻ لڳا. ٻچن پٽن پڇيو، ڇا آهي بابا؟ پاڻ فرمايائون، پيران پير جي صدقي توهان جي استاد جي بدبختي ختم ٿي وئي آ، نيڪ بختي لکجي وئي آ. سڀئي چئو سبحان الله. هي شان آ منهنجي پير عبدالقادر جيلاني غوث اعظم رضي الله تعالٰي عنه جو، جو الله جا ولي اهي به چون ٿا ته جيڪڏهن اسان کي محبوبيت جو مقام مليو آ ته پيران پير جي روح جي سفارش سان مليو آ. اهي به فرمائن ٿا ته جيڪڏهن اسان جي تقدير جيڪا مبرم آ اها به جيڪڏهن ٽري ٿي ته پيران پير رحمة الله عليه جي دعا سان ٽري ٿي. ان مان معلوم ٿيو ته غوث پاڪ رضي الله تعالٰي عنه جو تمام مقام مٿانهون آ، تمام درجو بلند آ. الله تعالٰي جي ذات بابرڪات ان کي اهو مقام عطا فرمايو آ جو پاڻ فرمائيندا آهن مون کي رب العالمين اها طاقت ڏني آ جيئن مان چاهيندو آهيان تيئن ٿي پوندو آهي. هڪڙي مشهور ڪرامت آ غوث پاڪ جي توهان کي ٻڌائي پوء دعا خير ئي ٿا گهرون پيا. الحمدلله اوهان لاڙ وارا ماڻهو جيڪي آهيو نه ڀاڳ وارا آهيو جو اوهان جي لاڙ کي پير سائين روزي ڌڻي تمام گهڻو نوازيو آهي. حضرت پير سائين روزي ڌڻي رضي الله تعالٰي عنه جي لاڙ وارن تي خصوصي مهرباني. اوهان جتي به جلسو ٿيندو آ فقير ايندو آ آئون ته ناچيز آهيان ڪجهه به ڪونه آهيان پر توهان جي محبت آ جو آڌي آڌي رات گذري ويندي آ ته به توهان هزارن جي تعداد ۾ گڏ ٿي ڪجهه ٻڌڻ ايندا آهيو. اها توهان جي محبت آ. منهنجو حال ڪونهي پر اوهان جي محبت آ جو توهان اچو ٿا پيا. جيئن توهان ئي هزارن جي تعداد ۾ گڏ ٿيندا آهيو، ايئن غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي جمعي تي به ايئن هزارين ماڻهو گڏ ٿي ويندا ها. ۽ جمعي جي ڏهاڙي ته خاص ڪري فجر جي نماز پڙهي، ماڻهو صفون والاري ويهندا ها ته جيئن جمعي جو ٽائيم ايندو ته رش ٿيندي، اسان اڳ ئي صف ۾ هجون، غوث پاڪ جو واعظ به ٻڌون، ديدار به ڪيون. فجر جي نماز کان پوء ماڻهو صفون والاري ويهي رهندا ها. منهنجا دوستو هڪڙو الله جو ولي آ خواجه ابوالعباس مرسي. بغداد جي شهر جو تمام ڪامل اڪمل ولي آ. عالم به وڏو آ ته ولي به وڏو آ. حضرت خواجه ابوالعباس مرسي رحمة الله عليه پاڻ لکي ٿو پيو پنهنجي ڪتاب ۾ ته مون کي هڪڙي دفعي شوق ٿيو ته مان به جمعو پيران پير رحمة الله عليه جي پٺيان وڃي هڪڙو دفعو پڙهي اچان. صبح جي ٽائيم سوير اٿي تڙ ڪيم، ڪپڙا مٽايم، پنهنجي قضا حاجت ڪري فارغ ٿي وضو تازو ڪري فجر جي نماز غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي مسجد ۾ اچي پڙهيم. پاڻ نماز پڙهائي حاويلي ڏي هليا ويا. مان، خواجه ابوالعباس ٿو چوي، مان پهرين صف ۾ منبر جي ڀر ۾، مصلو وڇائي ويهي رهيس ته جمعي تائين ويٺا هونداسين، پيران پير ايندا تقرير ٻڌي پوء بعد ۾ وينداسين. غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي جيڪا مسجد هئي، پاڻ دروازي کان ڪونه ايندا ها، ڇو ته هي هزارين ماڻهو لتاڙي ڪيئن اچن، محراب کان دروازو هوندو هو، محراب کان در کلندو هو، پاڻ اچي مصلي تي بيهندا ها. حضرت خواجه صاحب ابوالعباس مرسي فرمائن ٿا. ته پيران پير رحمة الله عليه عين جمعي جي ٽائيم تي مسجد ۾ داخل ٿيا، خلق اٿي بيهي استقبال ڪيو، سڀئي ماڻهو ويٺا، پاڻ منبر تي ويهي تقرير شروع ڪيائون. جاڳو ٿا؟ جيڪو ستو پيو آ سو سبحان الله چوي. منهنجي تقرير سمجهو ٿا. هاڻي پڪ پئجي وئي ته توهان بلڪل ٿڪجي پيا آهيو. مون چيو ڇا؟ مون چيو ته جيڪو ستل آ سو سبحان الله چوي. توهان سڀني سبحان الله ڪي معنيٰ سڀ ستا پيا آهيو. ڀلا جيڪو جاڳي ٿو سو سبحان الله چوي. ماشاءالله. توجه فرما صلات صلي الله عليك يا يا رسول الله وسلم عليك يا حبيب الله زور سان صلي الله. خواجه ابوالعباس فرمائن ٿا، 5 منٽ تقرير هلي، غوث الاعظم 10 منٽ ڳالهايو، 15 منٽ ڳالهايو، تقرير هلي پئي. خلق مزو وٺي پئي. هلندي هلندي ڏهن 15 منٽن کان مون کي اوچتو پيٽ ۾ وٽ پيو. پيٽ جو وٽ سمجهو ٿا؟ جهنگل جو خيال، ليٽرين جو خيال. پر مون کي هڪڙو پسينو لهي ٻيو چڙهي. جي اٿان ته هيترا ماڻهو لتاڙي نڪري نٿو سگهان، ڪپڙا خراب ٿي ويندا. جي ويٺو آهيان ته به مسجد ۾ ڪپڙا خراب ٿيندا، مصلو خراب ٿيندو. نه اٿڻ جهڙو نه ويهڻ جهڙو. خواجه ابوالعباس مرسي رحمة الله عليه فرمايو، 2 منٽ ڪونه گذريا، منهنجي پريشاني جمل وڌي وئي. تمل حضرت عبدالقادر پنهنجي چادر لاهي منهنجي مٿان وڌي. ڇا ڪيائين؟ چادر لاهي منهنجي مٿان وڌو. حضرت خواجه ابوالعباس فرمائن ٿا، چادر وجهندا ويا، مان پاڻ کي محسوس ڪيو ته مان ڪنهن ٻاهر گهاٽي جهنگل ۾ ويٺو آهيان. نه ڪو بغداد آ، نه ڪو مسجد آ، نه ڪو غوث الاعظم جو واعظ آ، هڪڙو گهاٽو جهنگل آ، انهي ۾ ويٺو آهيان. هيڏي هوڏي نهاريم نه ڪو ماڻهو نه ڪو ڇا. پاڻي جي نهر به وهي پئي. مون جڏهن گهاٽو جهنگ ڏٺو ته خواجه ابوالعباس فرمائن ٿا، مان پاسو وٺي پيٽ خالي ڪيو. پيٽ خالي ڪري انهي نهر مان طهارت ڪئي. طهارت ڪري محبوبن ڪريمن تي درود و سلام جي هڪڙي تسبيح پڙهيم. تسبيح پڙهڻ کان بعد ۾ منهنجي دل چيو ته مان نفل به پڙهان. انهي سامهون هڪڙو درخت هو. ان درخت ۾ مون هيء تسبيح ٽنگي، هيء نفل جي نيت ڪئي ته پيران پير رحمت الله عليه منهنجي مٿان چادر جو لاٿي ته ساڳو مسجد ۾ ويٺو آهيان. هاڻي ڪاٿي ويٺو آهيان؟ وري واعظ هلي پيو. ڪا شيء ڪانهي، ڪا تڪليف ڪانهي، بلڪل ٺيڪ ٺاڪ نارمل. جمعو ٿيو، دعائون ٿيون، مان پنهنجي گهر هليو ويس. اڍائي سال کان پوء الله تعاليٰ مون کي مديني گهرايو. اڍائي سال اتي ٻيا به رهيس. 5 سال گذري ويا. پنجين سال کان بعد ۾ مان پنهنجي وطن قافلي سان واپس پيو اچان. قافلي جا 40 50 اٺ مون سان گڏ ها. مان به قافلي ۾ آهيان. بغداد کان 40 ميل اڃا پري آهيان ته اهو جهنگل مون کي نظر آيو جيڪو مون کي پيران پير گهمائي ڇڏيو هو. گهڻا ميل بغداد کان ٻاهر؟ ڏاڏو جو گهڻا ميل؟ مان چيو ته منهنجو ڏٺل آ جهنگل، هيڏي نهاريان هوڏي نهاريان، اها مون کي نهر به نظر آئي، اها وضو واري جاء به نظر آئي. جنهن جاء تي مون پيٽ خالي ڪيو، اها جاء به نظر آئي. اڃا جو اڳتي وڃان ته اها وڻ ۾ منهنجي تسبيح به ٽنگي پئي آهي. اها به کنيم. کڻي چپ ڪري. قافلي سان گڏجي بغداد آيس. ٽي ڏهاڙا گذري ويا. چوٿين ڏهاڙي پيران پير جي درٻار ۾ زيارت جي لاء ويس. پيران پير مون کي پري کان ڏٺو، اٿي کڙا ٿيا. پاڻ هلي اچي مون کي ڀاڪر پاتائون. ڀاڪر پائي فرمايائون، ابا توکي حج جي مبارڪ هجي. مون چيو، الحمدلله. آهسته آهسته ڪن ۾ فرمايائون، ڏي خبر ڀلا تسبيح کڻي آيو آهيان ڇڏي آيو آهيان. ڇا اها تسبيح کڻي آئين يا ڇڏي آئين؟ مون چيو قبلا هيء تسبيح کڻي آيو آهيان. پاڻ فرمائن اسان تنهنجي ڏينهن مهل جلسي واعظ ۾ پريشاني ڏٺي هئي، تون اٿي نه پيو سگهين، اسان تو تي چادر وجهي توکي شهر کان 40 ميل پري ڪڍي ڇڏيو هو. وري توکي واپس آندوسين، ڇو ته الله تعاليٰ جي ذات بابرڪات مون کي اهو ڪمال ڏنو آهي جو مان جيئن چاهيندو آهيان تيئن ٿيندو آهي. الحمدلله ثم الحمدلله توهان اسان جي سعادت جي ڳالهه آهي جو الله تعاليٰ جي ذات بابرڪات توهان اسان کي حضرت غوث پاڪ رضي الله تعاليٰ عنه جو مريد بنايو آهي ۽ غوث پاڪ سان نسبت نصيب فرمائي آهي. دعا ڪيو اها نسبت قيامت تائين سلامت هجي. غوث پاڪ جي سلسلي ۾ توهان سان شريڪ ۽ شامل هجون. غوث پاڪ جون توهان سان اسان سان دعائون شامل حال هن. الله پاڪ کان سوال آ ته الله جي ذات بابرڪات انهن گمراهن کي به هدايت فرمائي جيڪي غوث پاڪ جي طريقي کي ڇڏي جاهلن جي طريقي جي پٺيان لڳا هن. گمراهن جي طريقي جي پٺيان لڳا آهن. الله سائين منهنجي به حاضري قبول فرمائيندو توهان جي به حاضري قبول فرمائيندو. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله. نعره تڪبير نعره رسالت.